الحمد لله الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عبارتنا شتى وحسنك واحد كل إلى هذا الجمال يشير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف وان اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه وصل كذلك على جميع الأنبياء والمرسلين محترم سامعین بنو کنگا مسلمان آک اللہ رب العزت نا کلام مقدس نا آیت کریمہ تلاوت کننگا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حدیث مبارکات یا ناسی حدیث سم تلاوت کننگا اینو بلو خوشی نہ دے سے دا دے اٹی اندنو مچی اس کننگ آنے کہ خاص اللہ نہ کلام نہ مچی اے نرینا کی نیاڑی اینو قرآن نہ عزت نہ خاطران داڑے جمع مت سنو تو اللہ نہ بلو احسان سے کدا اندنو مچی اسے کدا ٹی انسان آتا مغفرت مریک دا آفر نور محمد صاحب نا مدرسہ نا کہ مدرسے فاطمۃ الزہرا کہ اورین آئے داڑے کائے میں آپ صاحب آستا محنت تٹ اندا چناک کہ مارو مسنتا ختماک مریرا دا اللہ نہ بلو راضی گری سے کہ اللہ تینا کلام ایسے چھنا سے نہ سینے ٹی شاغک دا زورت مفک پیسٹ مفک طاقتت مفک دا اللہ نہ طرفان اللہ ہر کسے کہ بخشے او دے حافظ قرآن جوڑ کیک او دے عالم جوڑ کیک دان دنو نعمت سے کہ دنیا نا نعمتات خرچ کرنگت ختم مرسا کیرا لیکن اللہ نا کلام
زیادہ خواننگت زیادہ ودے سکیک پائی سعادت بزور بازو میست تان بخشد خدا ای بخشندہ دان دنو خوش نصیبی سے کرا نیاڑی ارا نری نئے رسیں گا دادو انا قوت اٹھ دا طاقت اٹھ دا زور اٹھ مننگ کپک تاکہ میرا بانا اللہ کس سے نازیا رحم کتنے تانا بخشد خدا ای بخشندہ تاکہ میرا بانا اللہ کس سے بشخیتنے تو حافظ قرآن مننگ کپک پدا مونا فزنانی درجہ بنا فزنا شان بن قرآن نا خوانو کا نا درجاتی بن دا مفتو گڑا فس کسی نرینا سیاسی نیاڑی سے رسینگر اللہ دا نیکنگا نظر اٹھ دا نیاڑی یا نظر تینا شاغ کی دا کنا چوکرینا سینک قرآن کی صندوق مسنے دا نیک بختنگا نیاڑی کنا قرآن نا حفاظت ٹی لگانے دا تینا تمام زندگی کنا قرآن کی وقف کرینے دا قرآن نا خوانو کا تا دوکم شان والا کی قرآن یا فینو نکتا شان والا کی دا قرآن نا رند ٹنانو خنکتا شان والا کی دا قرآن ٹھی نظر شاغانو دا سائنو قرآن پاک مکمل کرینو دافتا سینہ کم اللہ نا کلام نا صندوق مسنو تو دا بلو سی عزت سے بلو شان سے ارابندغ سے کی رسیں گا آرام سڑا سسا آرام مارس کی دا قرآن حفظ کرینے اونا تو درجہ نیل لے قیامت نہ دے اللہ نہ ذاتو نہ ابا ہمانا کاٹما تاج استخک اندنو تاج سمرو فرمائے فی زوغو احسن من زو الشمس دا تاج نہ روشنی دے نہ روشنیان زیادہ مرو انتے دونوں تاج رسیں گکتا دا خاطران کو تینا ماتی تینا مسن تی دا قرآن کی وقف کرے زر سو بنا دا قرآن خوانا را شاما خوانا را دیان وظیفہ کرے را ترابی تیٹی خوانا را میرے وانا اللہ رحم برے کون ابا مائی دا قرآن نائے وزٹی دارے اچ رسیں تنے اینو ماشر نا میدان آئی دا تاج افتا کاتم نازیاتی خفتا کی قرآن نا عزتم چھانیں تو اللہ نرینا تم پیدا کرینے نیاڑی تم پیدا کرینے نبی آخر الزمان کلنا نبی اندنو مہربانو نبی اس اندنو شان والا نبی اس اندنو عزت والا نبی اس کہ قیامت نہ دے اونا سفارش نیاڑی کی نرینا جنت آکار موسیٰ علیہ الصلوۃ والسلام تورات تی خنا کنیام پدسی نبی اس برو او اندنو نبی اس مرو تاکہ جنت نا دروازہ اوڑ کی ملنگ تنے اس کا ایلو نبی تے کو دروازہ ملنگ پرو اندہ شانے اونا خنا عزت اونا خنا درجے اونا خنا گڑا اللہ نا درگاٹی عرض کرے او کنا میرا بانا اللہ دا کنا نبوت اشکنے امو نبی نا امتان سی بندگ اس کر کہ اینو نندا نرینا کی مچندا نیاڑی مچن ننمو نبینا امتانندا اللہ نا بلو احسان سے ننازیا پدا دا کلام اللہ نا ذات نازل کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا نا پیدا کننگا مست اللہ دا کلام ملائکات نشانتس آسمان تی دا قرآن پاک خنار اونا لفظا لکو کسر فرشتہ کر رہے پھر اونا نا اللہ ما حدا دا انت سے گڑا اللہ نازاد فرمائے فے او فرشتہ ای دنیا اے پیدا کروٹ دنیا تی اسی لکو 24,000 نبی پیدا کروٹ آخری کو نبی اتنا کو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مرو دا کلام اوڑائی شیف کروٹ
گڑا فرشتاق پارر طوبہ آل نبیین ینزل علیہ آذ القرآن ننا فرشتہ تا طرفان مبارک مریم و نبی سے کدا کلام اوڑا شیف مرو اندا خاطران نن پان ارکس قرآن خوانا نے مبارک مرے نیاڑی پاننگی کنے مبارک مرے نرینے پاننگی کنے مبارک مرے دا خاطران کی فرشتہ اکننا نبی مبارک بادی تے سر پدا مولا فرمائے پھر تو بالی وجون ینظرون مبارک مرے ننا طرفا نمو خنت کی دا قرآن تھی ارور مبارک مرے امو دوتی ننا طرفا کی دا قرآن افور مبارک مرے ام تی کی دا قرآن نا طرفا انور مبارک مرے امو سینا تی کی وفتے تھی دا قرآن جاگلو سی سی پارے امو نیاری کبو نرینا یاد کرور ننا طرفا نمو مسلمان انگا امو امتی انگا نرینا نیاری تی کل مبارک مرے اینو اندا خاطر ہم پانیں گے کہ نے مبارک مرے اینو نی قرآن نا حافظ ہم سنوز اینو نی قرآن نے یاد کرے نوز لیکن نی ہم تے نا شان بومر نی ہم تے نا درجے بومر اینو اللہ نے ہمو درجائے سنے سر کرے نے قیامت نا دے مخلوق حق گناہ تے جیتے نا پاسیں گے مخلوقاتے کی جہنم لکھیں گے مخلوق حق دوزخ آئیں گے ٹی مرے رہا زنجیت دوزخ نا دوتے ٹیتا شاغان و فرشتہ گر رہ رہتا اندا حافظ کی مار سے مسڑ سے پیر ہوسٹے ورنہ ہوسٹے دنیا نا تیٹی دا قرآن یاد کرے نے ماشر نا میدان رب العالمین نا طرف آم پانیں گکتا او کنا بندہ او کنا چوکری نیدہ قرآن حفظ کرے سوز نیدہ قرآن یاد کرے سوز نیدہ قرآن کی کوشش کرے سوز اینو ماشر نا میدان ان دا بندو اندنو کی قد وجبت لہم النار دوزخ نا خاخر افتے کہ واجم مسنے اندا دہ بندغ جہنمان اڑ سے جنتا در سفارش نادا دہ بندہ جہنمیا جنتا کھار لیکن حافظ ہم پو مرے تینے حافظ انگا نیاری ہم پو مرے تینے کہ اللہ کا نیارا درجے تھی سنے اور ای دنیا نا تیٹی امر کننگ ٹیوڑ اندوں کی اونا بلو شان سے اندوں کی دا قرآن نا بلو درجے سے اندوں کی قرآن نا بلو مرتبہ سے اللہ نا طرف آنم اندنو سختی یرے اگر عمل کرے یا تتو وابلا جنتا کا ایک سر مرے لیکن ارا نیاری سرا نرین اس کی دا قرآن یاد کے قرآن گیر ہم کے قرآن لکھ اللہ نہ ذات محشر نہ میدانا کھنتی تا کھور بشک ایک تا قبران تینا کھور بشمر ایک گوڑا پائی گرا بیلے محشر تنی آما اوکنا اللہ اینو انتے کنے کھور بش کرے نوز ای دنیا تی تینا ابائی خنات تینا امائی خناتا دے خناتا تو بے خناتا اللہ نا نعمتا تے خناتا یمی دیا کس کٹ کنا خنگ کن تو اسر اینو کنے کور بش کرے نوز اللہ نا ذات فرمائے فک کزالکا تت کا آیاتنا فنسیتہا او کنا بند کنا چوکری کنا اللہ نا کلام نمیا بس کنا اللہ نا کلام نے نسیم مز نا سینا کنا قرآن کی صندوق مل لیکن تینا غفلت نا وجان تینا بے خبری نا وجان نی کنا قرآن نے گیرام کریس انوں کی نیک نہ کلام گیرام کریس اینو ای ہم نے اندوں گیرام کرے نٹ گیرامی کنا اندا دے اے ام ابا امنا نے کاٹما تاج مسکا اے ان دے بندہ کینی سفارش کرے سا اے ان نیک نہ عرش نہ سے خاطی مس لیکن کلام کنا گیرام کرے سندا نہ خاطران اندا وجانی اینو دا عذاب ٹی تمانوس کور اس ٹاپ ٹاپ کننگ ٹی ہچو نعمت اس کنا نے نظر بننگ ٹی تو قرآن رسیں گے کم اونا بلو شان سی قرآن کسی گیرام کرے اونا بلو عذاب سی اللہ رب العزت ننے ہدایت نصیب کے نری نا تا نبی نبی علیہ السلامی نیاری تا نبی نبی علیہ السلامی اچا تا نبی محمد رسول اللہ تمام انسانیت نا تمام مخلوقات نبی خاتم النبیین صلی اللہ علیہ وسلم اللہ نری نا تی امورک نیاری تی امورک نری نا اخدر محبت اللہ توری دا نیاری نا محبت اخص اللہ توری اما نا محبت اخص نبی توری ایڑ نا محبت اخص نبی توری دا علم نا محبت اخدر نبی توری اللہ نے ذات گام گاما قدم قدم آتے نا بندے تے نا چھوکریے اورنگ ٹھیے لیکن چھوکری نا حال دا دے نماز نا وار بفکت
دینن اوار بفکتا اسلام نا ایتا تا وار بفکتا مسلمانی نا طرف بننگ نا وار بفکتا بے نمازی آمس پچار آمس لانا خوف مخلوق نا استام پیشتا ما رب العالمین مخلوق کا گیرام کرر نیاریک اما عائشہ نا لشکرو نیاریک بی بی فاطمہ نا لشکرو بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا اس منٹس اس سکنٹس اللہ غان غافل متوقع اما عائشہ اس منٹس سکنٹس اللہ غان غافل متوقع لیکن ارے نیاری تینا فکرے کے ارے نیاری تینا سوچے کے کیسی دیکھا اوٹ خبر نہ تیٹین اوٹ ارا وقت اس کی دا روح پیشت ما بندگنا نرینا سے یا نیاری سے اوہ تھن یا نیاری دا مکان تی خلیک نری کا نری راک مفس نیاری گبرائیں گی را خلی را تار ما مز بجلی انا دا نیاری خوف اکیک امو قبر استا تینا شاکی نئی اوڑے اری مریک نئی اوڑے ایلو مریک نئی اوڑے بابا مریک نئی اوڑے ایڈس مریک نئی اوڑے ایلو مس مریک صرف اللہ نا ذات تے لا دنا تہٹی خل تے سنو خشتت بند کرے نو تا اما جان قبر نا تہٹیے دا بابا قبر نا تہٹیے دا ایلم قبر نا تہٹیے اوڑے گو انتس برو انسان نیاری نماز خوانا نے نمازا کسی طرف آم برے را روچ اسی طرف آم برے زکاة اسی طرف آم برے حج اسی طرف آم برے دا کل ملاک دا رہے رکے رہتا لیکن اگر دونوں عمل اف نماز اف دین اف اسلام اف اللہ نے نبی فرمائے فی اسی شکل اسی صورت تز اندہ لیدنا تیٹی دا اما تو وارتے رہے فیرہ دا نیاری بوزے تینا لے پر خراب ہو گند سے نے خنتے نہ بند کے پر خراب ہو شکل سے نے خفتے نہ بند کے پر خراب ہو توار سے نے دا لیدنا تیٹی ای جاگ و فرنے خدا را کائز پا ایمو بے نمازی اٹھنا ایمو پچار اٹھنا ایمو رسوائی اٹھنا ایمو بدی اٹھنا ایمو خرابنگا کاریم کٹنا کنی بے نمازی کرے سب پر وہ اللہ نے ای جوڑ مری سا کرے تھا نی پچار کرے سے ای جوڑ مری سا کرے تھا کنی اللہ اولن کرے سا کرے کا نے خبر تمی تو کدا زمین نیا توار کرے کا او نیاری داڑے تھار مو جاگ سے چراغ ترستین تو او واما چراغ تین تو اتن او ایڑے نو چراغ تین تو اتن دا سا پھوک نیا برے را زمین نازیا عملہ کے انداخس پسک نے ایک دا ترکا کے ترکا تے ٹیکا رہا اللہ نا نبی فرمائے فی دا نیاری دا نری نے قبر انداخس پسک انداخس مشکک تا کیا مولم منا چنکینا اڑو کا پاشک دا نیاڑینا دا نریننا بام پیشتم میرا او خدر دا دے پیشو کہ دا سوتیان دا اڈاتیان دا پجاتیان دا بدنان امو رساتی چنکینا کشک پنجا سال زندہ مسنے چنکیٹی ارا سال خدوڑانے امو پاشک رانگنانو لیکن دا قبران دم پشک دا نیاڑیے دا نرینے کیا مو چنکینا پاشکم اونا بام پیشتم میرا دا خوفا کنار دا خطرہ کنار دنیا تی مشغول مسن نیاری برون کٹی مشغول مس نیاری شوکیس تی مشغول مس نیاری بوپو والی تی مشغول مس میرا بانا اللہ استانینا رب العالمین استانینا نو علیہ السلام نا طوفان بس اسی نیاری اس گدان تھمبو سیٹی رہیں گا کا نو علیہ السلام کلے مچ کرے دا نیاری گیرام کرے دا سیلاب بس زمین تینا دیت کش آسمان تینا دیت الگ کرے مشرق کا مغرب شمال جنوب دیک بسر دا مخلوق تباہ مسر نو علیہ السلام نا کشتی برزائنا پدا دڑنگا خیال بس تبو نیاری گیرام کرے سر اینگا بس ارا او ہو دا نیاری تباہ مرو دا نا تمبو دیر درو دا نا گدان دیر درو اینگا بس ارا رنا ٹکنا تیٹھی دیر نا سے گلو مس خننگ پگ او نیاری نا ہنتال مسنے پا انتسے کی پائے دون توفان بس نو علیہ السلام پہ کرا کشتی برزائینا توفان بس مخلوق اکتباہ مسر پائی اللہ اللہ کننگٹی مسن اٹکنی اصل توفان نا خبرم تمیتنی دونوں نیاری اللہ پیدا کریس داسا ننتینا حال ارن نماز طرف آم بریک اگر نیاری نماز کتنی انتس برو او طرف خالی سلیک
زکاتلو طرفان بریک حجلو طرفان بریک نمازلو طرفان بریک دانیاڑی نا نظر تمی کسی شکل سیاسی صورت سیا دیندارو نیاڑی سے اللہ والا نیاڑی سے قرآن خزا کتنے قرآن وظیفہ کر سا کرے رے کسے نہ پچارے کتنے کسے نہ غیبت کتنے نیاڑی امو وقتا پاک جوڑ مریک حضرت غوث رحمت اللہ علیہ انا سے جاگ سیان دیر سے نا سے صوفس بننگ ٹیس دا صوفے کنگ خبر تا میتا تا داسا خیال بستا پیدا باغنا مالی کرارے کے گڑا دا جوٹ انا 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 خیر باغ سے ٹی سرمس مزوتی خنا پارے ارے ای غلطی اس کرے نوٹ ای صوفنا سی دا ناز کنگو نوٹ اینو دا مالکا امبس نوٹ کی دا کھنے بشخ ماف کی حالانکہ دو ننگا گڑا کے زائے مرے ختم مرے کس کنگ تا مافی تا لیکن اللہ نا ولی اسس انا دا باغ والا پارر یار دونوں بند غز بسنے فلان جاگام بننگ ٹیے پائی کی اسے صوفس کنگن نی کنے معاف کر پا اتا بوتا کنیا پیش کبوتا حضرت غوث رحمت اللہ علیہ بس شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بس پر انت سے کی معافی خواہش ہے پر ای اسے صوفس کنگن اٹھ صوفم جوٹ بننگ ٹیس یہ نو نیا معافی کی بس سنٹ پارے یسی شرط سے نے معاف کے وا کنا سے مسڑ سرے نتیان منڈے کنا سے مسڑ سرے خنتیاں کورے یسی مسڑس کنار خفتیاں کر رے خنتیاں کورے نتیاں منڈے دوتیاں شلے اگر داد نکاح کے سہی نے معاف کے وگر داد نکاح کپے سہی نے معاف کپر آخرت نازاباتیاں خلیق تقوی دارو انسان سے شیخ عبدالقادر رحمت اللہ علیہ اور آ سوچ کرے کرے پائر دا نیاڑی برام کروٹ ای تو پاسیں گوٹ ہفتیاں کرمس خنتیاں کورمس نتیاں منڈ مس دوک تا شل مسر دا تو بغیر افنگ تی خنگان دا نا گزار مفرو اللہ نا خوف نا خاطران دیگر نا ٹیمے منانے دا مالک پائے ٹھیک کھنا نکائے مسر تو تینا خوانے گڑا تو کنے معاف کروس پائے بس پدا ہی نے معاف کیو نکات مسنے شاما شیخ صاحب انانے ارانا تیٹی یار مسیڑس داڑے تولو کے چھاڑ دنا تو بیا نم زیادہ روشنی دانا تو خنک مرے دانا دوک مرے دانا نک مرے دا تو صحیح سلامت تو نیاڑی سے واپس پیش تما پارے کنا اللہ بٹنگ بو اللہ تبس پارے او اللہ جان نیم و شرطس کن تو خلکنس او نیاڑی تو ہی خمپر دا تو پے نیاڑی سے پارے قسمے کنی اللہ نا نیاڑی اندادی نتیا منڈے کسنا اراغا ہمتنی دوتیان شلے کس تو اشتس کتنی خنتیاں کورے کسا نظر تا دمیتنے خفتیاں کر رے بیگانا بندغنا آواز بنتنے ایدہ خاطران پارے نکنا مسڑ کر رے کورے گونگے منڈے شلے آئے آئے آلان کی کنا مسڑ پاک دا منو نیاڑی سے نے مبارک مرے چاردنا تو بیان بام زیاد روشنے ایدہ دینے نکاتی سنٹ دا نیاڑی تا صفت تا کو دا نیاڑی تا شانی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نا لشکرون اونا امتی اونا آخر اونا طرفانا نمینون سفارش نانے ہم ضرورت مرو اما شہ صدیق رضی اللہ تعالیٰ نا فرمائے فی امو نیاری اس کی معاشر نا میدانا بری اگر دیندار مسنے چاندنا تو بھی ام با کنک کنا مونٹی روشم مرو اگر دیندار متنے دون کی تافو نا رنگے دون کی دا تین نا رنگے مو مونو سے رنگس کشو ای پارو تا ننا طرفا مرمر ننا جماعتا مرمر ننا لشکرانی نمرس سلی گڑار دا نیاڑی نا مرضی کی تینے نبی علیہ السلام نا لشکر اٹھی داخل کے اما عائشہ نا لشکر اٹھی داخل کے بی بی فاطمہ نا لشکر اٹھی داخل کے اوفتا طریقہ تینا نورن اگر خوانن تی پنار استیان تینا رفن ماکر نا سکول خوانن نواندا کتابات اوفت خوانن نندینے تینا سمجھے نا اگر زورت کس سمجھے پ دا ساگر دا اما جان قرآن خوانن دیندار و نیاڑی سے نمازے تینا قضا کتنے اللہ اللہ کرے نے گڑا نماز دانگا سلوک روچے اینگا سلوک حج دانگا سلوک زکاتے گا سلوک دار رفیریان تا فرشتا کو نیاری من رب کا رب نے دیرے پائے ربی اللہ کنا رب اللہ نا ذاتے دین نے انتے پائے دین کنا اسلامے اللہ نا نبی نا روزے اس کا سی غارس ملنگک
Andaka Nabi alayhi salam edan yaad ye danar ine nishan tinengik arrifrayyan ta o dere o nabareti ant pas agar din daras pa o muhammadur rasulullah o de chaba allah na pakinga rasule o na kalima ikhwanana o na paning na mutabik nimaz khwanana o na paning na mutabik pacharam basasun o na paning na mutabik baghair ari na ijazatam peshtam tawana o na ab baghair o na hukman awajan o na paning na awajan jagada fasad jangu jagada kattawana pena male nanduzitawana خرابینگا کریم تیانان مر رسن اونا پاننگنا مطابق ننا زندگی سو دے چھاوئی کو محمد صلی اللہ علیہ وسلم دا سوالات تینا کی چائس گڑا فرشتہ کر دا توار کے کمو شکل زیبائنگا کبر نا تہٹی سلو کے دانیاری توار کے کیا تے نرین توار کے کیا تے نینی کنا باووس نئی نی کنا ایلوموز نئی کنا النا ماروز نئی کنا سیال سیوز نئی دونوں خنا کنا نظر زیباو تمانے نئی دونوں پیشانیاں کنا نظر تمانے نئی دونوں کدا کنا نظر تمانے نی تو چاندنا تو بیا نم زیادہ روش روز من انتنی دیر سیوز کنے پاوا ای سمجھا سٹ کے داڑے تھار ممرو نا وجان کنا قبر روشن مس نا تجلی نا وجان کنا قبر روشن مس پاوا کنے نی دیروز بابا موس کنیا مشا ایلوم ہم وسکنیا مشاغا سیالا کم وسر کنا لدتی خلطتی سر کنے دا کبرنا حوال کریر ایرے اراتے ٹیکن کے فاتحہ کننگ ٹی لیکن نی دیر سے اس دا وفادارا کی کنا کبرنا تہتی بسنس امر دا وفادار اس مرو اللہ را نبی فرمائے فید فید دریانا تہتی نرین مریس یا نیاری مریس اندنو تیر کی سنگت اس پتیس کو نیان جیتا مف اندا سنگتے کبرنا تٹی بسرے دا جیتا مننگ ٹیف اما جانا را وقتا کس کی نرین را وقتا کس نرین نا گڑی ملے را کفن از بے نفرتا بدن نا تگڑا کمینا ریانت اما جان بے نمازی کرینے کاریم کرینے امتین کے خیسون الکنے والی جوڑ کرینے کڑی جوڑ کرینے سات الکنے پچھ الکنے بروک جوڑ کرینے رزان جوڑ کرینے ارا وقتا روت پیشتا ما دا کھل دے رہی آنتا پی انو پچھ سینا تاٹی کفن تیرا خبرنا ہوا لکھے رت اوہ مال کرانگینار دا مالک تو ننا سنگت متوز دا مالک تو نن تو بتوز امو خفتا کڑیگ دشمن مسر امو دوتا گڑیگ دشمن مسر امو پیٹی تا پھر رنگا پھر راک دشمن مسر اچو گڑاس نن تو بدنے کٹا ننے دننگٹیو کبرٹی تخنگٹیو دا سادا بندغ رفکیان تا منانتا نی دیروس مارا ہے تو مثلو کفی دنیا نا مثال دنیا نا تیٹی خنتا نوڑ دونوں خنا کنا نظر تمیتا نے دونوں پیشانیاں کنا نظر تمیتا نے دا اترات کی نی خلقنوز دونوں اترا کنا نظر تمیتا نے نی دیروز پائے آنا کتاب اللہ ای اللہ نا پاکنگا کلامت او نرین او نیاری نی کاریم تینا کریس دیٹا گوار بتو کنے ننی کان کنے خواناس سو بنا کاریم تینا کریس کنے وظیف کرے اگر یاد تسر نے نی کنے یاد خواناس نی کن تو وفاداری کرے دنیا نا تیٹی اس کا ہی نیان جتا مفر حتی تاکی نے جنت تی داخل کتر تی نا سنگت اٹھ تو اللہ نا نبی پہ دنیا آگانتے ہیں کہ سنگت اس پٹے رے نن بے نمازی سنگت نن پچارے سنگت کے نن دزی تینا سنگت کے نن خرابی تینا سنگت کے نن پچارے تینا سنگت کے نن حالانکہ اللہ نا نبی پہ رے ان دنوں ہوتے ہیں کہ دوست اس دنیا آگان جوڑ کے رے کہ نمیان جیتا مف او کنا ایڑ کنا ایلم ایلم کم جیتا مرے رہ عرس کم جیتا مرے رہ ضائفہ کم جیتا مرے رہ ان دنوں حالت تصبر ایک قیامت نہ دے نری تین کی نفسی نفسی کے نیاڑی تین کی نفسی نفسی کے پہ اسی نیاڑی سے اسی نرین سے تر اللہ نہ درگاٹی اللہ سائیو نہ عملاتی تو لکھیک نیکی کتا ستس کمو بدی کتا ستس زیادہ ہو اللہ سائی پائک تکی نید آسا دوز خائنک گڑا پائے اللہ کنے اللہ ای تینا باوے کاف پٹے تینا علمے کاف پٹے تینا سی اللہ تینا پٹے اسی نیکی اسلے و ترف تینا نیکی تی پورا کے تاکہ جنتا کاف اللہ سنی پہ اجازت نین دا بابا رائی مرے اللہ نا قرآن پہ یوم یفر المرء من اخیہ
و امه و ابیه و صاحبته و بنیه باوا مارا نرک مار باوا انتنا نرک زائف اری خنک اری آن نرک اری خنک زائف بننگتی اری اونگی آن نرک مارو رک ابا بننگتی اونگی آن نرک امو دیتنا یاد کر کسی نیکی کی نیک سز نیکی استفق پدا چرنگ باو تینا منت کے علم منت کے ارے منت کے ارے ضعیف منت کے بے وس اس نیکی اس کنے تے کنا جوانی کا خدر سری جونے دنیا نا تہتی اندا نیکی اگر تے فیس کے تو ای دوزخا کھاو پائی کنے خبر تمی پاک اگر دا نیکی نیت سوٹ ای دوزخا اینو تن دا خاطران نا قصر جتا کنا قصر جتا نین اللہ نا حوالہ سلام کرے تو نے بریک اللہ سا اینا درگاٹی اللہ نا ذات فرمائے فک او نرین او نیاری نیکی سے سو ستویز پہ اللہ قصص کنے تی تو پہ اللہ باونے پہ اللہ باو منر را علم منر را سی اللہ کم نر را عزیزا کم نر را اللہ سی نیکی ام کنے تی تو اس اللہ نا ذات پہ گڑا کھنا چھوکری کنا بند نا اسی نیکی اس کن توری ای امو نیکی نیتے و امو نا اے وزتی اللہ نے جنت آدے پہ اللہ انت نیکی اسی پہ نیکی دادے دی اساس با سنو اسی مسافر از بس نا دروازہ ٹک ٹک کرے پہ ملا سٹ کنے دی ریتی بو نی امو اسی گلاس دی رنا تیس وستکنگ امو نیکی نے اینو کنتو نے ایلو روایت تی بریک کہ اللہ سائی پہ نی ننی کان خاچا سوز سہور نا ٹیمز تاجد نا ٹیمز تاجدے تو مائی کسل تپس نرینا کسل پو مفسد کہ خفتن نا نماز خواننے مچی تز دم کشے اراغن تز دم کشے پدا بشمر وضو کر مسل لیتے نا شاق گدے تے نا شاق روما لیتے نا شاق اللہ نا درگاٹی شش رکات نماز نا خواننے گوڑا قبر نا روشنی دادے نیاری ایرا مرو کی تاجدن تسی لیکن مستنا نیاری تاجد گزار و سر ننی کان تاجد خوان نارا اگر چونکا چنا تا بشمس سکا گوڑا لو لڑی تے سکا تا قرآن پاکت نن خلیفی نتا کچک بننگا تی پشی بننگا تی پشک چھوکے نا تاکہ دا چنا خلی لیکن بی بی فاطمہ نا چونکا چنا کا سر حضرت علی پائی توغان سنبال کرے چکنا بی بی فاطمہ کنا ضعیف بی بی فاطمہ قرآن نے خوانے گٹیس مار کنا حسن بشس ای خنات کے بی بی صاحب تو غٹین تو شروع کرے یا ایو المزمل کم اللیل الا کلیلا نصفہو ای پار فاطمہ دا سا خاچن تے قرآن خوانے سے پیدا چونکا چھنا سنبال کرے نے ای دا دے لو لڑی تھننگ ٹیوٹ ای چھنا تھی تینا دو سنبال آر نن چھنا تا سنبھالیم تپن دا تربیتا تین نن تپن دعا کن اللہ ننی عمل کننگ نا توفیق تا فرمائی اللہ نا رحم اگر تاکی متنے اس کا نن اصل تباون گوڑا اللہ نا ذات پارے ایلو رواز تی بریک کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے فے دا نیاری دا نری نئے پانیں گا ناس نیکی نن تورے نیکی نا اے وزتی نن اللہ نے جنت تی دینا پائے اللہ انت سے امو نیکی کنا کھنے نشانے تے اللہ نا ذات پائے فلان نن دنیا نا تیٹی نی خاچا سوز تو غس کریس تو غان سنبال کریس مچت بیدار مسوز اس تیٹی نے بس کی بشمرے ویرا رکات نفل نا خوانے لے پے مونان تینا برزا کریس بشمن ننکت تویس پدا تو غٹی ناس لے پ مونانے تما امو ارادنے کہ امی دے تو غٹی اسوز بشمت ویس وزو مکت تویس تاجد مخوانے کتویز صرف اندھا نیت تینے کریز اندھا نیت نائے وزتی ای اللہ نے کیسی نیکی لکی ونے جنت آرائی کے و وہ میرے بانا اللہ ننی اصل گیرام کبل اریم گیرام کرے علم ہم گیرام کرے باب ہم گیرام کرے سیالہ کم گیرام کرے خیسم کم کارم تیتوز چاندی کم کارم تیتوز اندہ قرآن اور اندہ اللہ جرا محمد صلی اللہ علیہ وسلم ننے کارم تیسور تو دنیا نا تیٹی انسان تینے دون جوڑ کے اینو نماز نا اینو دین نا کسے نماز نا پرواف اندہ نیاری کی قرآن نے یاد کیک اندھا مار کی قرآن نے یاد کے قیامت نہ دے اللہ نہ ذات جنت نہ دروازے ملے کی یقیتا پا اے تو ابا امانا نے عزت از کہ تا جنن وفتا کاٹما تخان مخلوقا کا ارام مسور کی دافتا کاٹما انتے تاج تخنگ نن اللہ نہ ذات پارین تا کہ دا قرآن نہ اے وزتی کہ دا بندغ نہ مسیر دا بندغ نہ مار دا نیاری نہ مسیر دا نیاری نہ مار قرآن نے یاد کرے نو او نہ اے وزتی کہ بابا لمیت دنیا ٹیچ رسے
سیتا ہو دا بلو کنا کلام سے بلو شان سیتا اینو دا پیغمبر یا تاج افتا کا تمات خان ارتا کی مخلوقات سمجھیر کی ننا اگر ماک مسنگ کافز مسور قرآن نا خوانند مسور ننا حال اندام سک گڑا جندے دا مسجد نا دا مائی نا دا نرین نا پانیں گی او قرآن نا خوانو کا برک جنت نا دروازہ نیکی ملیں گے داخل مر جنت تی قرآن پاک اندوں کے آہستہ آہستہ دنیا نہ تیٹھی خوان نازا اندن آہستہ آہستہ خوان نیسا اور تک جنت نہ سیڑھی تیٹ لگے سا کر فینم آخرو بے شک آخری کو جاگنے آخری کو منزل میں امو آئے تھے کنی قرآن آن خوان نیسا تھا پہ آخری کو منزل آخری کو الفاظا کل اعوذ برب الناس اندا صورت تے اندا خدر کیا ہے تو جنت نا اندا خدر درجہ ہو دا اما جان دا عید دا اللہ نا بند دا مار دا مسیر دا خوانے سا قرآن جنت لگے سا لگے سا لگے سا ارا وقتا قرآن ختم کے جنت نا آخری کو درجہ سر مرے اللہ نا ذات پائک تا دا سا خدر کی سیڑیا لگا نو صدا کھلناو پین اللہ انتس کی پین اللہ نازا تنتس تی اینو پگ بے نمازی آمس نیاری قرآن اصل پرومو فس نیاری قرآن تپ پس نیاری قرآن خوان پس تینا اولاداتی قرآن خوان نف پس اللہ نا عذاباتی ان خلو پس کیر دا بے وفا و دنیا سی امو کبرنا تیٹی تی شاک بری رہ امو کبرنا تیٹی دو شاک بری رہ داری اما جانا اراتی اگر اسی دو شاک مرے شاما تو حرام مرے کی کتا ایڑے کبرنا تیٹی پس ہو بدا نماز کی دو شڈنگا خلق شست گز دا نیاری دا نرینا زمین نمینا تا ٹھیک ہے پدا پیشتا مکے لو ڈنگے خلیکتا پدا پیشی من آزان آٹے ما ڈنگ خلیں گے شروع کےکتا ڈنگ خلیسا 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 دیگر نا نماز بریک دیگر نا نیاری پائک آزان پھو مسوس دنیا نا تا ٹھی دیگر نا سی ٹھے مسوس سکا پائے آو پھو مسوس تا پائے تو نماز خوان تاویسا پائے بز غافل سر پائے داسا ننے ڈنگ خلینا شام اس کا دیگر نا نماز نا کزائی گے شام آمپت خفتا نا نماز اس کا خفت شام نہ نماز نہ کھزائی کی خفت نہ سوب اس کا ننے ڈنگ خلیسا کے نہ خفت نہ نماز نہ کھزائی کی نیاری راڑے پھو مرے دنیا نا تیٹی مشغول مس دائی تاک نیاری تا استان نار اے وقت نہ نیاری کم وسن ننی کان تا جد گزار سر ننی کان خوان نارا قرآن پوچھ کو نازل مننگ ٹیس اسے نیاری اس ارے تینا صحابی تنگ کرے ارے نی شاما قرآن نی اترز ای قرآن دیدار کے نم نری نا کارے قرآن خن رے نن نیاری قرآن خن تنن خفتن نا نماز مس سنے صحابی پیشت منگ ٹیس صحابی سلی سنے اللہ نا نبی فرمائے فک انتا پیشت پیسا پر خواجہ دا مسی ٹی وی کو ننے کنا بی بی کنے آن سوال اس کے ای نے آن شک کے و شرم کے و انت پاونے پر پار صاحبی انت سے پر کنا نیاری کنا بی بی بنگو نے کہ نبی علیہ السلام قرآن نازل مننگ ٹھئے کرے تنگ کرے نے نی قرآن نے تے ای دیدار کے قرآن نے اللہ نہ نبی صاحبی اے بٹھنگا نے او بو قرآن لکھو کے اے وقتا کاغذ زلو درخ نہ چھوڑی تیا قرآن لکھیں گا کر دائنا رہ خل پھر غارہ اچھر رجوڑ کرے رہ خل شوکو اے سر قرآن نے لکھا رہیا تھا صحابی اللہ نہ نبی فرمائے فکر ہم چھوڑ دیئے پاٹن آف او نازیا قرآن لکھو کس طہا ما انزلنا علیک القرآن لتشکا الا تذکرۃ لمن یخشا تنزیلا دا آیتا لکھو کسر دا صحابی کاٹماتے نا تخانے انا دروازے ٹیتے نا وقت اس کے سرمز پر او کنا بی بی نے مبارک مرے کنا اللہ انو تمنا پورا کرے نا اس خواک قرآن خنیب بشدہ صدا قرآن پہ ارادے پہ دادے پہ او تو پاٹ سے پہ نبی صلی اللہ علیہ وسلم نا صحابی کندہ پاٹ تیا لکھ کرتا پہ گڑا سلیس کی وضو کے نیاری وضو کرے نے بسنے دا پاٹے الکنے قرآن لکھو کیا تا کٹ ماتے نا دو انتخانے تا دا سا اریے تے نا پاننگٹی وارس خنتیا تے نا تخکتا وارس کٹ ماتے خکتا اریے تے نا پائی کنو بلو شان سے اللہ نا کلام نا کنا اراتی بسنے دا سا نی خوش تو تین تاجد نا تے مانے بش کروٹ نی وضو کر تاجد تے نا خوانے گڑا دا قرآن کنیا نش کاٹ ماتے نا تخ پدا سو بن آزا مصدر تا نبی علیہ السلام صحابی پائے بی بی دم دریں گو اس پائے نئی قرآن کی امر دم دریں گے نئی کانن درست دا اما جان کلام کاٹ ماتے نا تورین کنا
نہ ارا تھے تھی مسلمان نہ ارا تھے تھی قرآن نے خوان نے پس اوڑے تو وظیفہ کا پس دام سنیاڑی سے کلام کا ٹماتے ہو کے نندر سلی سنے دا نت تبارک اسنا تا سلیک جو خلق تینے دیوالا قرآن نہ عزت نہ خاطران کہ اللہ نہ کلام تخوت اللہ کنیا ناراض مرو سو بنا دنگ ٹی انا قرآن پاک چھوڑ دیے نبی علیہ الصلوۃ والسلام انگا صحابی پائک اس تو جبریل اللہ السلام بس سنے پارے نے اندا نیڑی نا کہ نندر اس قرآن نے کاٹ ماتے نا تورے نے اللہ او دے معاف کرے نے جنتی کرے نے تا اے نیاڑی جنت نہ کسرے پٹر نن دنیا نہ مالے پٹے نہ رخیس ارا کا بریک چاندی ارا کا بریک قاسم ارا کا جوڑ مریک ارا ارا کا جوڑ مریک رنگ روغن امر جوڑ مریک فلان نیاڑی ادا ساتھ الکنے کھنی انتیب دون پک فلان ارانا تیٹی قرآن نہ زمبارے مارتم قرآن خوانے مسرتم قرآن خوانے ضائفم قرآن خوانے پیرنگام قرآن خوانے آسے دے امدا نیاڑی فکر متو اندا بابا نا ارانا طرفا نظرے تھے نا شاغے پائے اوہ او تو غریب و بندگو اوفتی سات مفتو او غریب و بندگو اوفتی بریون کو مفتو او غریب و بندگو لیکن قرآن نا زمبار نا وجان قرآن نا خوانے نا وجان دنیا غان اللہ غافل جوڑ کرے نیتا اندا ارانا طرفا نظرے تیرا شاپک امو نیاڑی کی بے نماز ہوستے امو نیاڑی کی بے زکاة توستے امو نیاڑی کی سود نا پیسہ تے الکنی امو نیاڑی کی حرام خوری اٹھاری تا مار تا مال مچکے رہ تیرے نیاڑی کی خیسم بے نرہ گڑا دا دین دا رنگا نیاڑی امو نا طرفا نظرے تیرا شاپک اوہ او فلانی اخدر چھوڑی الکنے اخدر خیسن الکنے اخدر والی الکنے امرو زیباو شوکیس الکنو امرو زیباو چھٹائی الکنو امرو پکاو بنگلستین کی تفین دا طرف نظر تینا شاپک کہ دا گڑا قبرنا تیٹی ڈنگ خلیر بندگی امی ارانا طرفا نظر تینا شاپک کوڑے قرآن خوانیں گے ننک ہم فرشتہ تی دا چاندنا تو بیا بیا امبا دا اران نظر بریک دا قرآن نن کی سفارش کیک قبر نہ تیم دا قرآن بریک دا نیاڑی نری نے پائک تاکہ جنت تی داخل کتن ایس کا ای نیا جتا مفروٹ حضرت عمر نا زمانے اسی نیاڑی سے تو شیشے سے تیل لڑا شیشے سے ای تو تا کسر ٹرنگ ٹی پیرو بل سے شیش دوان تا تما بات ملنگا زمین تھے لاتی کھیدا افے بوتلے دوٹی تینا پر امیر المومنین راڑے کے عمر رضی اللہ تعالیٰ عنہ راڑے کے مخلوق پائے امر کے است پائے شکایت سستینا دیو سر کے وط بری فیر حضرت عمر اسی نیاڑی از بننگٹی پائے اتبو دا نیاڑی نیاڑی بس پر او عمر نی بادشاہ اس نی امیر المومنین اس ایسے آجز و مائی اسے اور دا شارنا تیٹی رہیں گے وائے کنا بوتل تما شیشن ابا ملنگا تیلا دیر مسور دا زمین کنا تیلا تھی کھونگ اگر تیلا تھی زمین آنے لے ستے سٹی کے اگر ال پہ ستائی نا شکایت اللہ کا کے اللہ عمر امر و بادشاہ سے او نا بادشاہی تھی زمین ظلم کے دون ایس آجز و مائیس کنا تیلا تھی کھونگ نے او عمر خبردار اگر زمین آنکنا تیلا تھی لے ستے سٹی کے تی فیس اینا شکایت اللہ کا کے حضرت عمر پائے تھیل با سو بنا بر سو بنا بس سنی حضرت عمر تھیل پیش کرنے گے ٹیے تا پائے تا ما جان دا بوتلے نے پھرکیں پائے نا نا دونوں تھیل ہی خواہے پر اندا تھیلا تی کنا کی زمین کونگو نے ای زمین آنتے نا تھیلا تی خواہے وید آفتا اے وزین آن خواہے پر دا جوانو ہدایت والا واقع سے نیاری خفتور جوان نیاری سے نا واقع حضرت عمر گٹ کرنے گے ٹھیے پارے بس پگ سو بنا کرا تیل لاتی زمین آن واپس کریس کریس کتوے سینا شکایت اللہ تو کیو حضرت عمر پائے بس نیاری گڑا کرا شکایت رب تو کپے سو بنا برکنا تیل لاکھ نرسیں گے نیاری بس حضرت عمر چٹی اس لکھا تیستا پارے او نیاری در اموڑے کنا تیل لاکھ دیر مسنو دا چٹی راہ تا تیخ لیکن بوتلے تینا ملیس شیشے تینا ملیس امو خدر کی نا تیلا سر نا تیلا تی زمین نا شیشے تی شاغو نیاری نا شارتی تینا اعلان کرے بابو عمر چٹی اس لکانے رضی اللہ تعالیٰ عنہ زمینا کنا تیلا دیر مسرو مرائنا نوٹ حضرت امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ کاغذ لکانے زمینا زمین کنا تیلا تی واپس کے اوہ دوننگا کسا کھل مچھ مریر
مخلوق مچ مسر کا غزیتی خار زمین سرا سران دا ٹھکت دونکی نلکا دیک ویر دانا کا پنزی کریر برزا مسر تیلاک بل شیشے تینا تورے شیش پھر مزبائے تا بند کرے پاری عمرنے کے خیرات مرے داسا مخلوق مچ مسر ببو کاغذ خوانے کاغذ ٹینت لکھو کے مقصدی ایت انا دی کہ کاغذ ٹینت لکھو کس زمینہ لکھا سس حضرت عمر او زمین نیم اللہ نا مخلوق سے اس نیدا نیاڑی نا تیلا تی کیدان اس اندا تیلا تی نیاڑی بریک شیشہ تی دا واپس کس خفتور اس واپس کس اگر واپس کب پروستا اگر واپس کب پروستا انت لکھا لی او زمین دا نیاڑی نا تیلا تی واپس کس اگر واپس کب پروستا اندائی تی خفتور اس اگر واپس کب پروستا تو ای اندا ٹکٹی نا زمین نا بے نمازو مائی اسے دفن کروٹ گڑا تھے شاکم نیٹی انداڑے برور اندا بے نمازا مائی نا کھننگ کی گڑا دو شاکم انداڑے مرور جہنم نا خاخر ہم انداڑے مرو دوزخ نا کڑکی ہم انداڑے دانیاری کی ملنگو جہنم نا کڑکی انداڑے ملنگو جہنم نا بو پوڑ کی شاغنگو خاخر نا پچا تی دا مائی ناڑے بے نفور خاخر نا گدس دا مائی بے نفور خاخر نا لے پس خاخر نا بو پس خاخر نا کمیز خاخر نا پاجامہ خاخر نا گد داری رسینگو تھے شاکم برور دو شاکم برور نے زمین عذاب رسینگو کڑا زمین کے اندا ایتا تی عمر نا سمجھا داسانی پاروس کی زمین امر سمجھے زمین نا کنازیا قیامت نا دے شاہدی تک نری نہ تاجد خوانانے نیاڑی نماز خوانانے ارا نہ تٹی پیانے پھین کس سف ارا بندے اما جا خوانے کہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یا شروع کے کل الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین وہ قیامت نہ دے اللہ پائے کہ اللہ دافت خوانان اور دافتہ اے وزے کنے تے اللہ نہ ذات پائے دے رے نا گوا گڑا نیاری تے نٹ پائے اللہ دا زمین کنا گوائے ای زمین نہ زیا دافت خوانان گڑا زمین دا نیاری نہ تسیکے کے پر اللہ ای گوائی تے وکی کل مخلوقہ خاچا سر دا نیاری دا ٹھکا کھنیا زمینا نماز خوانان ای دا نا گوائی تے وکی تو زمین دون سمجھے کہ زمین دون پو مرے او وا نیاری اس بے نماز حضرت عمر پائی زمینی نیٹی دفن کروٹ اگر دا نیاری نا تے لاتنی واپس کپیز دا سا نندا نیاری کی نندا نری نا کی دین مسخرہ جوڑ کرین دنیا مسخرہ جوڑ کرن اخدر نیاری کس کنو انان حل بے نمازن اٹھ بے نماز نا کنا اورا تیرے مسجد نماز کپک مار نماز کپک مارے ایل تی تویز مسجد ایل تی تویز دنیا نا کل کمالاتی مسجد چائک لیکن نی پیرنگا لما او دی نماز ایل تی تویز اما فاطمہ نا مار حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بیمار اس چنک کیتی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تو سنے بی بی فاطمہ سورو گڑاس کننگٹیے مار توار کننگٹیے کنے تیان تا پشس نیاڑی سمسائے سے نام بس سنے انداڑے سرما سنے بی بی فاطمہ پائک تداد کننگٹی اٹھارے جوانو گڑا سے لیکن سوری سرے تا نیتی فرط بیماری نے خراب کے نیاڑی پاننگٹی نی ریف تا پاتا کدا خرینو گڑا سے پا ای وقت اس کدا نیاڑی تینا مارتو نبی نا نواستو دروغ تڑنگے شروع کو دے ریف پدا او نام عادت خراب مریک محتاجب لیکن نری نیم اللہ ورک نیاری ایم اللہ ورک دا پیرنگا ایم اللہ ورک ورنہ ایم اللہ نازات ورک کیا رہے اید آفت گیرام کا پردہ کنا قرآن گیرام کے رکب پس اید آفت گیرام کا پردہ کنا نبی گیرام کے رکب پس سخت ہو دیس مننگٹی ارہ وقتا کھدہ رو بس
داڑے سینہ ٹی خڑ خڑ کا ننگے شروع کرے گرا انسان سمجھے کہ اللہ انتسس اللہ نہ نبی انتسس دین انتسس قرآن انتسس یار وہ ہو کنا زندگی تو دنیا تو مشغول مت سنے ایتیں کیچ کتوٹ نیاری اس بریک نبی صلی اللہ علیہ وسلم نظر تتمک پر اللہ نہ نبی نی جماعتا دے خطبہ خوانے سے اللہ نہ تا سلیس اللہ نہ نبی پیامر کے کرسی افق نیاری پا ننگٹی او اللہ نہ نبی کن اجازت ای کرسی اس کے وطرف تخب نے کہ او با نیاری اسے نرینا تے دا سوچ بننگٹی اب امو نیاری سوچ بننگٹی ہے دا جمعان اے لو جمعہ اس کا پورے آس کرے نے جلک ترے نے اے وقت نہ کارے مکنداز اور دیار پیسہ پیسہ مجھ کرے نے اے سنے مستری اسے پائے زو کر حمد کر دا پاٹ تے سنٹ کرسی اس کر کہ مسجد تی تخبت نبی آخر الزمان تولی یا تا خطبہ خوانے کنے است مفق نبی نتا سلیک مسجد تی وبا دا نیاری اسے نیا کنے اسے دے فکر مس دین کی فکر مس قرآن کی فکر مس عالم سے کی فکر مس حافظ سے کی فکر مس طالب سے کی فکر مس آخرت کی ننا فکر مس ننی تو فکر سلف کرسی تیار کرنے گا جمعہ نہ دیا ترنگا مسجد تی تخیں گا نیاری تو خوش نصیب مس کی نبی کے داخو میں نہ تذکرے قیامت نہ دے پانی کرو اللہ نہ ذاتی ہم ہو نیاری اٹھ ای نہ نبی کی کرسی اس کرے سٹ یعنی انت پارو نہ لائے اللہ ای نیک انت کرے سٹ اگر اللہ نہ ذات پائے نیاری نیکی اس کھنا اللہ نہ خاطران نے تورے پیش کتنی جنت آئین ارے نن تو اچ خم پنا نئے نیاری تورے نئے نری نہ تورے نئے مات تورے نئے مسن تو تورے بس غفلت زندگی ہے تینا گدرے پھر اللہ نہ نبی کرسیا تو سنے جو مانا دے صحابی تو سنو او گنگا سینا آواز شروع مس ارے سی صحابی اور کی دیر او گنگٹیے دو کی چونکا چنا اوغی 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 اخیرا دم دریں گے کان جار تمرے آخری کو آواز آگ تمرے یار اندنو آواز اس مسجد اٹی شروع مت سنے اور اس خیال کرنے گٹیے نبی آخر زمان دڑیں گا کرسیان صحابیت پہ بن رے توار سین سینا پہ خواج اوغنگا سینا توارے اللہ نے نبی پیدا بار رنگا پھاٹ کھنکی اوغنگٹی ارفے انت او پھاٹ عید کر انت سے کی نی ہو گئی سا پھاٹ کی نبی تو عید کرے رہے او چس بس نبی علیہ الصلوۃ والسلام نا خدمت دی مالک زغم فین رندر تبسنے لکھے او چناتے نا خلیو اللہ نا نبی خنات پے خیر بننے گی پے خواجہ دا کنا اوچے اے وقتا مو زمانہ سوچ نا زمانہ سینو گاڑی نا زمانے پارے انت کے اڑا اچھے نے انت کے زخم فین پارے اللہ نہ نبی دا اچھے تے نہ ننی کان تفیو زنجی تے ٹی تفیر چھٹا تے ٹی تفیر سل تے ٹی تفیر گٹ کرے لیکن دا دروازہ تے پر غیق زنجی تے پر غیق کنا اڑا غام پیشتا میں آئینو کنے دم درے فینے دا زخم تے نائی فین اٹھ کے دانا لکھے خلوٹ واد کرے نو ٹراڑے رسیں گارتا لیکن او نا کچاری ٹی بس پارے دعویٰ کیسے اچھتو نہیں خلے سے لکھے تو پارے خواجہ خلے و تواد کر پائے سلی اچا نیر رفیم پائے اچا مرید کے پائے آخری کو نبی اٹھ نبی آخر الزمان اٹھ کن تو اچ نیید کے کیا رفی ویان تا اگر اونا جرم مسیح سلیفی و تا خشتا اگر جرم تف گڑان تا بے چارے نی خلے سے او تو نبی آخر الزمان اس بس سنے یہودی اس شکار کرے نے اسے خزم سے خزم الکنے تورے نے خزم تے نہ آواز اٹھ نبی علیہ السلام توار کرنے گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یہودی نہ جیلان کنے خالی کر اے مشنا کو ڈٹی کنائرہ چون کو چھوری کا اڑی ففتا برے پدا کنے جیل کے مو چھوری کنا کہر اللہ نہ نبی یہودی پانے گے داد یلک کر دا نبی نہ نہ معجزہ کسر یلکت ہے پائے بالیا چکنو ذمہ دار تھا دے رے پائے او نا ذمہ دار ایوٹ اے نبی آخر الزمان خزمہ تا ذمہ دار مریک میش تا ذمہ دار مریک نی اگر نماز کے اس قیامت تا نا ذمہ دار مفرو نیکی مگی سفارش کا پرو قبر ٹی تے دوشا تے نیام بند کا پرو لیکن نبی نا استا بفا قیامت تا نی ہم نبی نا استا بفروز اللہ پا ای ہم نے گیرام کروڑ خنکنے کھور مرور دا سا یہودی پائک اللہ نا نبی دا خزمے یلک کیوا بالیو چھکا سے کائک اگر بتاو اللہ نبی پا اگر بتاو ای نا کھائی دیو ٹمو چھٹے کنا دوٹی نبینا تف بس یلک کرے خزمین آئے دے سر مسکو ڈٹی پارے او چوری ایک امت کبو زو اڑبو پائے انتے اما انتس مز پائے نبی آخر الزمانے ذمہ دار تے سنڈ پائے اس کا تاکہ نبینا ذمہ داری خلاص کتن روز نا پھاٹک ننازیا حرامو
چوری سو خزمنا دغر سر او هم سمجار نبی بس خزمونت چوری چونکا بلو جب خلیسا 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 یهودی ورا پاره محمد صلی اللہ علیہ وسلم اے خزم بننگا تی را چوریم ترنگا تی اللہ نا نبی پای مبارک مرینی را چوریم نیکی ترنگا تی یهودی پاری اللہ نا نبی وقت اس کی داخ میل کی نا نبوتے مننی را گڑا کنے کلمہ خوانے فلا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ نا نبی دا اچھان عرفنگا تی مالک ایت پای صلی عرفی بھی نبی عرفی دا اچھان اچھے پاین تا دون ظلم کیسا دا مالک یعنی انتے دم درے فیروز انا دا خرابی کرینوز اندا دا ظلم کرینوز زنجی تی دانا کشکانوز دروازہ تی دانا پرغانوز دا تفنگ آکتا مفت بیکتا مفت دا قدیم آکتا مفت نی دونو ظلم انتے کرینوز پا اللہ نا نبی دانا جند دانا ضعیف دانا مسیر دانا مار چار بند غران آتت یا سرطام نماز خواننے پک سرطام نماز خواننے پک اللہ نہ نبی پہ مونا پر پہ اللہ نہ نبی دا نماز خوانے پسا اوفتا بے نمازی نا وجہ ننکان اللہ نہ تاک دانا اوراتی انن شیف مرے ردون چکنا ولر شیف مرے فرا رکے ای انن اللہ نہ تاتی آن خلی وکنے خبر تمی پک دا زنجیت کشکے ایانی بے نمازن نئی نری نماز خوانے کی نئی مائی نماز خوانے نئی مار نماز خوانے کی نئی مسجد نماز خوانے نن مسلمانوں میاریون نن مسلمانوں نرینون حداننا زندگی بابا نبی علیہ السلام پارے دوم پانی وٹی پا اللہ نبی واقعی نماز کا پر بس اینو ہم پت کھنے توبے بے نمازی روز معاشر کی جان گداز بود اولین پرسش نماز بود امی دیا کہ سک مخلوق نا دیر مرے را دی اسی نیزا سینا کچر شیف مرے شیفان مسام بابا سک ایچو سیخا سلیپک بغیر اللہ نارشنا سیخان دین دارنگا نریناک دین دارنگا مائیک اللہ نارشنا سیخا ٹی سلی را اے لو مائیک پچار کرو کا غیبت کرو کا بے نمازی کرو کا ارتا نافرمانی کرو کا دا کل عذاب ناتے تھی مبتلا مرے را نیاریے سے بس سنیو کی تک ابا نے وفات کرنی تھی پیر ابا وفات کی ارے کنا سفر سی آئی نانے اجازت التوسطی انت امری پیشتا میں پارے نیاری پدا بسوی کی تک علم نے رائی کرینے ماما نے رائی کرینے تاتے نے رائی کرینے خدا تینا من نبرک کہ ابا نانے وفات مننگ تھی پہ ابا نا وفات مرے تو مرے لیکن نبی علیہ السلام نا شریعت ای پر غنگ پر نبی آخر الزمان پارے نے نیاری بغیر ارنا اجازتان اراغان پیشت من کپک ہمسایا انن کپک بازار انن کپک شوکے سلن کپک سوداکتینا انن کپک اگر اراغان پیشت موٹ اللہ کنیان ناراض مرو نبی صلی اللہ علیہ وسلم نا شریعت عمل مفرو امبو کنا ایلو تپابو ارا وقتا ابا وفات کرے گڑا جنازے تدرے رے کھنا دروازہ نا مونر تخبو تا دیدار کیفتا تاکہ اللہ نا نبی نا شریعت خرام مف اے دا فکر نا نیاری اسر گڑا دوننگا نیاری مخصا جنت ٹھیک آئی پائے ارا نیاری اس کی نمازا تھینا پنچی گوا خوانا روچے تھینا تخا من سامت شارہ سلت خمسا ارا نیاری اس کے اللہ نا نبی فرمائے فک نیاری تی واز و نصیحت کرنے گی نیاری تی اللہ نا نبی فرمائے فک اللہ نا نبی نیاری تام فکر اس کہ نیاری تیر شاتی ہم بچیر دو شاتی ہم بچیر نا فرمانی تی ہم بچیر اللہ نا نبی فرمائے فی من سلط خمسہا ارا نیاری اس کے پنچنگا نماز آتے نا خواننا وسامت شرہا روچی نا تینا روچی امتخا و اطاعت بالہا ارنا تینا تابیداری کرے نان ارستے شک خلی سکین ارے اگر پوچھے سنے پائے وانا پوچھا کہ فلانی مرو جوان والکنے دا بے وسنا اس چپی مرک دا بے وسنا وسن ناخسے طاقت ناخسے اندنو نیاری رے ارستے تینا وغفر اندنو نیاری رے ارستے تینا تنگ کیرا اننا باخل لنگنا وجان تکلیف تنگنا وجان اللہ نا نبی فرمائے فی اگر سجدہ کس کی جائز مسکا گڑائی نیاری تی پارے ٹک ارے تینا سلیف بو مسلے مون ٹیتا شابو ارے تینا سجدہ کبو ارے نا دا خدر و حق سی لیکن دا نیاری تی پکت
دانیاری سمجھے پکتا دانیاری مزوراں باورکتا دانیاری اللہ نا خوفے کپک کہ ارے اللہ نا نبی پارے نے اگر سجدہ جائز مسکے نیاری تے پارے تے اری تے تینا سجدہ کبو ارے دو اللہ نا بلو درجے سے دا اری نام بلو درجے سے ارے نا بغیر اجازت ہم پیش تم نیاری کپک ارے نا بغیر اجازت ہم نیاری کسے بخیرٹ کنن کپک بہرحال دین سے شریعت سے نن عالم دائی ضرور ننے پارویو اور اللہ نا نبی فرمائے فرانیاری پنچنگا نمازات تینا خوانا روچے تینا تخا ارے نا تینا فرمان برداری کرے اللہ نا تینا حکماتی مننا تینا حفاظت کرے دا نیاری معاشر نا میدانا پانی اشتنگا دروازہ جنت نا ہو نیاری نیک ملو کو نیدہ پنچ گڑائے پورا کرے نسی جنت نا را دروازہ آنکھ داخل مرے سنا مرضی اللہ نا نبی پائے کنا امت نا نیاری دو مرے اللہ نا نبی فرمائے فے کنا امت نا نریناک دو مرے تو آئینو دا محفل قرآن پاکن آئے سانگا تا محفل ری برام تا محفل ری بٹھنگاک مرے ریٹی تا دائراک مرے ریٹی تا سازاک مرے ریٹی تا شیراک مرے ریٹی تا آخر اللہ نا دین مخلوق پارو یہ پائرہ نیاری اس کو راسینا تیٹی شیر خلیک دا امسائنا ارائس کا دانا توار کائک دا نیاری نازیا لانت تمری بچے فنتے نے دا گڑا کیا پہلے بچے پن سیالنا سانگے سالن سیالنا برامی ضرور داڑا اینو یہ دا کل کاریم کل لیکن پردنا تیٹی کرتا اللہ یہ تینا مد نظر تخ سیالے مد نظر تخ پہ قوم مد نظر تخ پہ اس تے تینا اوپ اللہ نا ذاتی اور کہ بی بی عائشہ مرس بی بی فاطمہ مرس بی بی فاطمہ انت پارے پارے والی ای نے وصیت کا نگٹی اٹھ ہرا وقتا کس کوٹ کنا جنازے دیر دب پیس کی مخلوق نا نظر کنا زیاد تم موگ فاطمہ نا داخس و عمر سسک داخس و قد سوناس نئے کنا مندر یہ مخلوق چاہے نئے کنا زنڈی یہ چاہے کنا ایر کنا لماک بی بی فاطمہ تو نما سردارے بی بی فاطمہ تو نما لشکر نا بلائے جنت نا نیاری تا سردارے نا نری نا کگرتے نا سردارے من نا پن نا فرمان پانیں نم نیاری اخدر کی دین سخت رے اخدر کی شریعت سخت رے کستے نا سردارے من نا تو کستے نا رہبرے من نا تو کستے نا پیشوائے من نا تو او دے تو نا فرمان پانیں دا نیاری ار کس کی دین دار مسنے مخصہ بی بی آشا سر مرور بی بی فاطمہ سر مرور بی بی فاطمہ پارے او کنا اما بی بی آشا بی بی آشا ہی پارے کنا عزت نیان زیادے پہ انت کی نا عزت کا نیان زیادے پیدا خاطرہ کی محمد الرسول اللہ نا مسڑ اٹھ اے لو حضرت علی نا بی بی اٹھ ہوا ہو نیاری کتے نا دیر اٹھی رو بے کرسا کرے رہے ای نبی صلی اللہ علیہ وسلم نا مسڑ اٹھ ای بی بی حضرت علی نا بی بی اٹھ امام حسن امام حسین نا لموٹ کو نوجوان تا سردارا کو ای تمام نیاری تا سردار اٹھ کنا عزت دا خاطران زیادے پہ کنا مسڑ کن تو نی بس کپ ار ادا کرے اس نی جوان پہ نا اما کنا عزت نیان زیادے پیدا سا پاوائی بن کنا عزت انت کی کنیان زیادے پیدا خاطران زیادے کی نبی علیہ السلام نا مسڑ اٹھ اللہ نا نبی پر فرمائے فین ار کس بی بی فاطمہ ای ذات سی سمجھ اٹھ کن ای ذات اس ای حضرت علی نا بی بی اٹھ ای امام حسن امام حسین نا لما اٹھ ای خاتون جنت اٹھ ای ہرا وقت آکس کوٹ جنت سر مرے وکنا عزت نیان دا خاطران زیادے پائے کنا مسجد ای نیا سیت اس پاو اس تم فیسکا لیکن فیصلہ سیت سے نازیاتے ایت دا دے کے ارے ضعیف اگر نیک کسور تو مکاک ارے ضعیف دو پدو ٹیالور جنت تی داخل مرور او کنا مسل کنا لخت جگر او با است مفیس کرے اس نے مونجا مرو ار امر کر اس نبی نا مسل اس واقعی حضرت علی نا بی بی اس واقعی ناری تا سردار اس واقعی امام حسن اس نا لما اس واقعی لیکن نادو علی نا دو ٹی مرو جنت تی داخل مروز کنا دو محمد الرسول اللہ نا دو ٹی مرو ای جنت تی داخل مرو پای اما بس نی کنی کٹاس ہوا نیاری چڑھا آخرت تے تینا اورانو قبر تینا اورانو مشرنا تینا میدان اورانو عذاب و تکلیفات اورانو دا سا اللہ نا نبی دا پھاٹے پاننگ تھی انت کیو غنگ تھی اس پای اللہ نا نبی اندا نیاری کن تو دشمنی اس کرے
پاٹ سے اللہ نہ نبی تو عید کن نگٹیے پارے دا نیاڑی کن تو دشمنی اس کرے ار دینی خطبہ خوان لازا بجے نے پھٹی مبارک کنے آخت خاصا کنے خوشی بس کائنو کرسی یا تو سوز ای یتیم مسود نیک مر مسود اللہ نہ نبی پا چھپ چھپ کر اوخ پا ای نے تو فیصلہ کیو فیصلہ دارے اگر پاس دعا کیو اللہ ناڑی خرنو درختس کینے اگر پاسکی جنت تی درختس مریب گڑا نینن دینا دونکی بندگی دفن کیر کفن کیر دینا قبر کیننے قیامت اللہ سائینے بشکے کھنا بنگلے تینی درختس مریز پہ اللہ نا نبی گڑا کن کی امو منظورے ہنا خاطران پہ تو مشو او غافلنگا انسانی بے خبر مفا بارنگا پاٹکم نبی کے اوغارا بارنگا پاٹکم اسلام چائی سرا بارنگا پاٹکم دین سمجھارا بارنگا پاٹکم قرآن سمجھارا لیکن دا نیاڑی دا نرینا قرآن پاک تپک تو اندا خاطران کنا ایلم مسلماناک دا اسی وقت سے کہ اللہ نا ذات دادی ننا زیا گدرے فک ننا نیاریک بلو اللہ نا احسان سے کہ حافظ قرآن مننگتیو عالم مننگتیو قرآن خوانے رہ دا مدرسے فاطمہ تو زہرانہ جلسے دا سی مسین تا دستار بندی سے وفتا گد بینی فنگ سے ارا باوے کہ دا اونا مسجد او دے مبارک مرے اونا لمائی مبارک مرے اونا علم تے مبارک مرے کلان زیادہ اونا استاد مبارک مرے کہ اصلی روحانی باوت اونا استاد مرے ارا نیاڑی اس خوانے فینے تا او دے مبارک مرے دا بلو عزت سے دا بلو شان سے قرآن پاک آمبارو گڑا اصل افق کی ننی رسیں گے دعا کن اللہ نا ذات عمل کننگ نا توفیق تا فرمائے فے بہرحال دا ایتا تے غورت بینگورے بیننگ نا مقصد دا دیکھنا نا عمل کے نہیں آتا ارا نیاڑی اس کے دا بے نمازی نا بلا سزات بنت وسط آئینو اگر بینگ تو نمازے تے نا خوانے دا تیش و دوش آتے آنتے نے بچے فے جہنم نا پچھ آتے آنتے نے بچے فے جہنم نا عذاب آتے آنتے نے بچے فے دوزخ نا عذاب آتے آنتے نے بچے فے قرآن پاک نا سنگتی یلے قبر نا تیٹی تین کے رفیق اس جوڑ کے کہ ارا وقتا سکرات مس قرآن برے ارا وقتا کٹا تخار تینا اللہ نا نبی فرمائے فی یجیو کتاب اللہ اللہ نا پاکنگا کلام مرک یلسک والا صدر المیت دا مردنا سین نازیا لچک اور کنتنا کفنتا کھیرغا مخلوقا خم پستا او دونو خوش نصیب و نیاری اس مرک دونو خوش نصیب و نرین اس مرک کہ کٹا تخانو تا لادتی تختنو تا قرآن پاکونا سین نازیا لچانے دعا کن اللہ پاک عمل کنینا توفیق تا فرمائے فی اللہ نا بلو دین سے ارا نیاری کے خواننانو او خوش نصیب و افتی اللہ نا طرفان خوش خبری رسیں گے اور دے بندہ کی سفارش کے رہے ارانا نا ایر نا لماک کوفتا چونکا چھنا قرآن پاک ناظر خواننانو انا ناظر خوانو کنگا مسیرنا ابائی امائی کبرنا تیٹی اسے اسے جنت نا جوڑا بینی فنگے او ہم ماری مفز ارانی آڑی تکی نئے اولادے نئے تینت قرآن خواننانو قرآن خوانو کا نیاری تو تاون کر دینی مدرسہ تو تاون کر امید ایک اللہ نا ذات ننے دا قرآن نا نعمت آتی نوازیک دعا کن اللہ پاک عمل کنی نا توفیق تا فرمائے فی برال خدر کی عید پانیں گا ضرورت دادے کہ دافتازی عمل کن ارا نیاری تا کی مسنگ خواننے پس مسن تینا خواننے پھر ارا نیاری کی ارستا تینا حقان غافل مسنو افتا فرمان برداری کر افتا معافی خواہر اللہ نا عذاباتیان خلیر ارا قرآن کی ننا اراتے تی تخوکو دنزاک روفنا افتازی یا تمیر نیاری کتینا پیٹی تی صفا کر نیاری کتینا بریوں کا صفا کر اورات تینا سو سو صفا کر اللہ پاک نا کلام او تخو کے اللہ پاک نا کلام نازیا او دے نئے صفا کر او دے نئے خوانے رہ او نازیا نئے عمل کر تو دعا کن اللہ پاک ننی عمل کنی نا توفیق تا فرمائے فی بارال ننا سے خوش الہانو اسی عالم اس اسی بزرگو ننا سنگت اس داسا اونا ٹیمے بارال ای تینا ٹیمے ختم کے دعا کن اللہ نا ذات عمل کنی نا توفیق تا فرمائے فی واخر دعوانا ان الحمدللہ.